especially these days post-COVID, because flu has been labeled as a super bug. نو زکا جسان خلق افورد کالشی فلو ویکسین دے او لگئی. نمبر ون. او دا ہر اکتوبر میاش کے دے لگئی. چی تاسو اکتوبر کے خپل زان دا فلو نا پروٹیکٹ کے اگے کے بدا فائدو شی کہ فلو در تا ام شی یا خوبا مائلڈ وی نمونیا تا بخبر نزی. اور نمبر دو دا چی تاسو خبر اوکڑا چی کنٹینوس فلو وی خلقو اگا کنٹینوس فلو نشی کے دے جی. فلو وائرس تھے اگر تاست وہ لے گی اگر سلور نے پنزو ورزو پورے ستاسو سمٹمس بھی تب بھی پوزا بند بھی لا بئی گی چوکھے بھی اور اگر سیز بیا خپلا یو ہفتہ پورے سیٹل ڈاؤن جی کہ دین اگت چلی گی اگر فلو نہ دے اگر بیا الرجی دا اور اگے دا پارا بتاسو الرجی ڈاکٹر تھا لاکھ پل کم جنرل فزیشین نے آگے سر بتاسو ملاوے گے.